السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله وآله وأصحابه أجمعين. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ئەي ئىمان كەلتۈرگەنلەر، سىلەر تەقۋادارلىق قىلىڭلار، تەقۋادارلىقنىڭ لايىقى. ئۆزىنىڭ دەرىجىسى، ئۆزىنىڭ سۈپىتى بىلەن ئېلىپ مېڭىڭ دەيدۇ. ھەر قانداق تەقۋالىق دېگەن سۆز ئىشلىتىلگەن چاغنىڭ ئۆزىدىكى ئايەتكە قارىساڭلار، بىر مەسىلىنى توختىلىپ كېلىپ، شۇ يەردە شۇ ئىتتەقۇللا دەيدۇ ئاللا تائالا. يەنى ما ئايەتتە سىلىچۇ تەقۋادارلىق قىلىڭلار، ئۇ تەقۋادارلىقنىڭ ئۆلچىمى بويىچە لايىقىنى قىلىڭلار. بۇنىڭ شەرتى، لايىقىنى قىلىشنىڭ شەرتى ئۆلۈمگىچە ئىمان بىلەن كېتىش. يەنى ئۆلۈمدىن ئىبارەت بىر ھەقىقەت بىزنى كۈتۈپ تۇرۇۋاتىدۇ. ياشىماق دېمەك، ئۆلمەك دېمەك. خوش، ئۆز گېپىمىزگە كېلەيلى ئەمدى. ما تۇغۇلغان بوۋاقلارغا ئاللا رەھمەت قىلسۇن، سالىھ، مۇتتەقى، مۇھسىن ئەۋلادلار بولۇپ يېتىشىشكە مۇۋەپپەق قىلسۇن، خەيرلىك ۋە بەرىكەتلىك قىلسۇن. يا تۈگە. خوش، قېرىنداشلار، سىزگە بىر نەرسە سوراي. ئوبدان ئاڭلىما، كېسەللىشىپ كېتىدىغان كېسەللىشىپ كەتسەڭلار بولدى. يۈرىكىڭدە ئىمان، ئاللاغا بولغان رەسمىي ئىشەنچ، ئاخىرەت تىرىلىمە دەيدىغانلار بولساڭلار، مېنى ما ئولتۇرساڭلار بولدى. شۇ ۋاق. ئەمدى ما ئولتۇرغانلىرىڭلار ھەممىڭلار كۆرەمسىز شۇنداقمۇ؟ ما كۆرەمسىلەر شۇنداقمۇ؟ ماۋۇ كۆرۈۋاتقان ئادەملەر قاراڭلار. مۇجاھىد جۇمۇ ماۋۇ قولىغا قورال ئالسا، دۈشمەنگە قارشى تۇرسا، بىر يۇرتنى پەتھى قىلىدىغان كۈچ جۇمۇ ماۋۇ. ئىنساننى يارىتىشتىن ئىلگىرى ئاللا تائالا. مەن بۇ يەردە توختىلىپ بېرەي. ئوبدان دىققەت قىلىپ ئاڭلاڭلار. بۇنى قۇرئاندا ئاشۇ ھەدىسكە ئۇيغۇنمۇ، ئۇيغۇن ئەمەسمۇ؟ مەن بىر نەرسە قوشۇۋاتامدىمۇ يوق؟ مېنىڭ چۈشەنچەمدە مەسىلە بارمۇ يوقمۇ؟ بۇنىڭغا قاراڭلار. ئادەمدىن ئىبارەت بىر مەخلۇق يارىتىمەن دېدى ئاللا تائالا. دېگەن چاغنىڭ ئۆزىدە پەرىشتىلەر دېدىكى، ۋاي، نېمىشقا يارىتىسەن بۇ قان تۆكىدىغان، پىتنە پاسات تېرىيدىغان بۇ مەخلۇقنى نېمىشقا يارىتىسەن؟ ئاللا، بىزچۇ ساڭا تەسبىھ ئېيتىمىز، سېنى مۇقەددەس دەپ بىلىمىز، دېدى. ئاللا تائالا دېدىكى، سىلى بىلمەيسىلەر، بۇنى مەن بىلىمەن، دېدى. يەنى بۇ يەردە ئادەم ئۆتكەلمەيدىغان كىشى مۇنداق ئادەم ياراتماقچى ئەمەس. يەنى ئىبادەتنى بىز قىلىۋاتىمىز دەيدۇ. ئۇنداق بولسا، ئىنساننىڭ زادى مەسئۇلىيىتى نېمە بۇ يەردە؟ مەجبۇرىيەت نېمە ئۈچۈن يارىتىلدى؟ كۈرەش ئۈچۈن، كۈرەش ئۈچۈن. يەنى كۈرەش بىلەن يارىتىلدى، كۈرەش بىلەن ياشايدۇ، كۈرەش بىلەن چوڭ ئۆلىدىغان دۇنيا. جۇمۇ ماۋۇ ئىنساننىڭ مەسئۇلىيىتى بۇ. ما بىزگە كەلگەنچە بۇ كۈرەشنى ھەر بىر قىتئە، ھەر بىر زامان، ھەر بىر ماكاندا ياشىغانلار ئۆزىگە ئاللاغا ئىمان كەلتۈرگەن شەكلىدە شۇ ئۆزىنىڭ ئىمانى بويىچە شۇ زامان، شۇ ماكاندا شۇ ئۆزىنىڭ دۈشمەنلىرى بىلەن، ئاللانىڭ دۈشمەنلىرى بىلەن كۈرەش قىلىدۇ. بۇ ئىنساننىڭ تەبىئىتى شۇ، بۇ ھاياتلىقنىڭ تەبىئىتى شۇ. بىزچۇ، بىز ئىنسانىيەتنىڭ ئەڭ رەزىل ئىپلاس دۈشمىنى بولغان، ھاياتلىقنىڭ ئەڭ رەزىل ئىپلاس دۈشمىنى بولغان، ھەم مۇشرىك، ھەم دىنسىز، ھەم ئىشغالچى، تاجاۋۇزچى، ھەم بۇلاڭچى، قاراقچى، يىغىپ ئېيتقاندا جىنايەتچى. بۇ خىتايدىن ئىبارەت بۇ مەخلۇق، بۇ مەلئۇن، مەلئۇن دېسەكمۇ شەيتانغا ھاقارەت بولىدۇ جۇمۇ بۇ يەردە. ئۆكۈنسەك خىتاينى بۇنداق تىللىساڭلار بولمايدۇ دېگەن گۇيلا چىقىپتۇ. ھەي، گۇلا خىتاينى تىللىماي كىمنى تىللايسەن؟ مەلئۇن دېسەڭلا بولمايدۇ. ۋاي، مەلئۇن دېگەن ئوچۇق كەلدى. مەلئۇن دېگەن ئاللانى ئېتىراپ قىلىش جۇمۇ بۇ يەردە. ئۇ ئاللانى تونۇشلام يەتمەي جۇمۇ بۇ يەردە. شەيتان مۇشۇ ئاللانىڭ مەخلۇقنىڭ ئىچىدە ئەڭ بەك تونۇيدىغان ئاللانى. ئەمما بۇ يەتمە نېمىگە؟ نېمىگە بۇ شەيتان ئىبلىس مەلئۇن بولاپ كەتتى؟ ئاللانىڭ بۇيرۇغان ئىشىغىچۇ نېمىلىك قىلغانلىقى، ئاسىيلىق قىلغانلىقى ئۈچۈن. تا قىيامەت كۈنىگە قەدەر ئۇچۇ ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم دەيمىز. 2002 بىز خۇددى شەيتاننىمۇ تىللىمىساق بولىدۇ دەيدۇ بىرسى. ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم، بىسمىللاھىررەھمانىررەھىم دېمەيدىغان ئوخشايمىز. مۇشۇ تىل شۇ. مۇشۇنداق قىلىۋەتكەن. نېمىگە؟ ئاي، ئاللا تائالا، ما بەندىنى مەن ياراتتىم. سېنى قانداق ياراتقان بولسام، مەن بۇ بەندەمنى ياراتتىم. سەن، سەندىن بۇ ئۈستۈن چىقتى. نېمە بىلەن؟ ئىلىم بىلەن. ھەقىقەت بىلەن. ئەمدى بۇ يەرگە شۇنىڭ ھۆرمىتى ئۈچۈن شۇ تەزىم قىلدۇرساڭ، سەجدە قىلساڭ. ياق. ئۇنداق بولسا ئىشىڭىز پۈتتى بۇ يەردە. بۇ يەردە سەركەش، ئاللاغا تۇزكورلۇق قىلىدىغان، ئاللاغا ئاسىيلىق قىلىدىغان، ئاللانىڭ دىنىگە خىلاپلىق قىلىدىغان، بۇنىڭغا قارشى چىقىدىغان ماندا مەلئۇنلار ياشايدىغان يەر ئەمەس بۇ، چۈشە پەسكە دەپ چۈشۈرۈۋەتتى. ئىنسان بىلەن بىز سىلى چۈشۈپ پەسكە. زېمىنغا چۈشۈپ، ئاشۇ يەردە كۈرەش قىلىڭلار، كۈرىشىڭلار ئاشۇ يەردە داۋاملاشتۇرۇڭلار. بىز بۇ كۈرەشنى ھەر زامان، ھەر مىنۇت، ھەر سائەت، 24 سائەتنىڭ ئىچىدە ئۇچرىغان مەسىلىلەرنىڭ ھەممىسىگە كۈرەش قىلىمىز. ئاساسلىق كۈرىشىمىز خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىنسانىيەتكە قارشى ئېلىپ بېرىۋاتقان جىنايى قىلمىشى بار. بۇنىڭ ئىككى تۈرلۈك بولغان خەلقئارا بېكىتكەن ئاللا جىنايىتى بار. بۇنىڭ بىرسى تاجاۋۇزچىلىق، يەنە بىرسى شەرقىي تۈركىستاندا ئىشلەۋاتقان جىنايى قىلمىشلىرى. بۇ ئىككى جىنايەتنىڭ ئىنسانىيەت دۇنياسى بۈگۈنچۇ ئاۋەدىكى جىنايى قىلمىشلىرىغا قارشى تۇرۇۋاتىدۇ بىر قىسىم خەلقلەر. ئانىڭ مەۋجۇدىيىتىگە ئەمەس، ئىشغالىغا ئەمەس. ئاۋەدە ئىنسانىيەتكە ئېلىپ بارغانچۇ بۇنى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەت قارشى جىنايەت دەپ بېكىتكەن مۇشۇ نۇقتىدا قارشى تۇرۇۋاتىدۇ. بىز ئەمدى بۇ جىنايەتنى توختىتىشنىڭ بىردىنبىر شەرتى خىتاينى شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىدىن قوغلاپ چىقىپ، مۇشۇ خەلق، مۇشۇ ئولتۇرغانلار ئۆزى ھۆكۈمران بولىدىغان، ئاللاغا خاتىرجەم ئىبادىتىنى قىلالايدىغان، ئىنسانلىققا خاتىرجەم ياشايدىغان، جانلىق ۋە جانسىز شەھىدلەرنىڭ ھەممىسى خاتىرجەم ياشايدىغان بىر دۆلەتنى قۇرۇش بىزنىڭچۇ ئەڭ ئالىي غايىمىز. مۇشۇ دۆلەتنى قۇرۇش ئارقىلىق خىتاينىڭ ئاۋەدە ئىشلەۋاتقان مىڭلارچە، يۈزلەرچە جىنايەتلەرنىڭ ھەممىنى ئالدىن توساپ قالىمىز. شۇڭا بۇ مەسىلىنى بىز ئۇيغۇر مەسىلىسى دېمىدۇق. بۇ مەسىلىنى ئاتا-ئانا، ئۇرۇق-تۇغقان مەسىلىسى دېمىدۇق. بۇ مەسىلىنىڭ ئانا مەسىلىسى خىتاينىڭ شىڭشىشا چېگرىسىدىن، يەنى كۆكنۇردىن تاجاۋۇز قىلىپ كىرىپ، شەرقىي تۈركىستان تۇپرىقىغا تاجاۋۇز قىلغان بۇ تاجاۋۇزچىلىق جىنايىتىگە قارشى كۈرەش قىلىمىز دەۋاتىمىز. بىز بۇ جىنايەتنى توختىتىش ئارقىلىق بىز بارلىق شۇ يەردىكى چوڭ-كىچىك جىنايەتلەرنىڭ ھەممىنى ئوتتۇرىدىن قالدۇرىمىز دېمەكچى. ئەگەر بۇ تۇپراقنى بېسىۋېلىشتىن ئىبارەت بۇ جىنايەت ھەل بولمايدىكەن، تۇپراقنى بېسىۋېلىشتىن ئىبارەت بۇ مەسىلە، بۇ چوڭ كۈرەش ھەل بولمايدىكەن، شەرقىي تۈركىستان خەلقى چوڭ مانا داستىخان سەپپەسى يەپ چىقىدىغان گەپ. بۇ چاغ نېمە بولدى دېسە؟ خىتاي بۈگۈن قانداق قىلماقچى؟ بۇ مەسىلىنى بۈگۈن تۈرك دۇنياسى، ئىسلام دۇنياسى بىر قىسىم تېخى ئۇقمىشلىقلىرى، باشقا ئۇقمىغانلىرى بىزنى دېمەيدۇ. ئۇققانلىرى خىتاي زۇلۇمنى توختاتسا، ما خەلقنىڭ بېشىنى سىيلاپ، بىز يەنە بۇنى بېرىپ تۇرساق، ماۋۇ خىتايغا قارشى تۇرمىسا، ئاۋۇ كامپىنى تاقىۋەتسە، ئىككىيلەن باراۋەر ياتسا بولدى دېگەن يەردە تېخى. مۇنداق بىر مەسىلە بار بۇ يەردە. مۇنداق بىر خىيانەت، مۇنداق بىر جىنايەت بۈگۈنچۇ شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىدە بولاۋاتىدۇ. بۇنىڭغا بىز قەتئىي، قەتئىي يول قويمايمىز. خىتاي بىلەن بىزنىڭ كۈرىشىمىز تاجاۋۇزچىلىق جىنايىتى دېگەن تۇپراقنى بېسىۋېلىش، ئىشغال قىلىش جىنايىتىگە قارشى ئېلىپ بېرىلغان كۈرەش بولۇپ، بۇنىڭدا ئىمان ۋە ئىسلام بىلەن ۋەھىينىڭ يېتەكچىلىكىدە مېڭىپ، شەرقىي تۈركىستاننى قۇتۇلدۇرىمىز. يەنى شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىش ئىشى جەننەتكە كىرىش ئىشى. ئاللانىڭ رەھمىتىگە ۋە ياردىمىگە ئېرىشىشنىڭ بىردىنبىر توغرا يولى خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىگە قارشى تۇرۇش ئارقىلىق بىزچۇ ئۆزىمىزنىڭ دۇنيالىق ۋە ئاخىرەتلىك سائادىتىنى بەلگىلەيمىز، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن ھەممەيلەن ما يەردىچۇ ئۆزىمىزنىڭ پىكرىنى بۈگۈن توغرىلىۋالساق بولدى. ئىدىيىسىنى توغرىلىۋالساق، نۇرغۇن خىيانەتچى، ئازغۇن، قەلبى كېسەل گۇيلار بار. خىتاي كۈچىمىز يەتمەيدۇ. مۇشۇنىڭ قولى قوراللى. بىز بۈگۈن ئاللا يولىدا ئۆلىمىز، ئاللاھۇ ئەكبەر دەپ باقىلى قېنى. خىتاي قورقماس، قېنى غەلىبە نۇسرەت بولمايدىغانلىقىنى شۇ چاغدا كۆرىمىز، جۇمۇ. چوقۇم ئاللانىڭ نۇسرىتى مۇشۇ ئوتتاغانلىققا چۈشىدۇ. قانداق ئەھۋال ئاستىدا ئاللاھۇ ئەكبەر دەپ دۈشمەنگە قارشى شۇ قولىمىزغا قورال ئالغان چاغىمىز. ھە، سىلىك دەپ چىقىپ، ئالالماي تۇرۇپ دەگىلى بۇ 20 نەچچە يىل بولدى. مۇنداق خائىن گۇيلار بار. سەن نېمە ئىش قىلدىڭ گۇي؟ بىز ئالىمىز، ئالدۇق، ئالىمىز بۇنى. شۇنىڭ ئۈچۈن خىتاي قورقۇۋاتىدۇ ھازىر. مۇشۇ ئولتۇرغاننىڭ ئىدىيىسىگە مۇشۇ روھ سىياسىيلىشىپ، ھەربىيلىشىپ، ئەمەلىي ھەرىكەتكە ئايلانغان كۈنى خىتاينى، جەنۇبىي تۈركىستان دېمەيدۇ، شەرقىي تۈركىستان ئۆزۈم دەيدىغان قىلىۋېتىمىز ما ئەدە. بىز شۇنداق، ئەي خىتاي، سەندىكى ھەربىي، سىياسىي، ئىقتىسادىي، دىپلوماتىيە ئىمكانىنىڭ 1%ى بىزگە ئۆتەپ قالغان كۈنى، سەن يەنى شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بۇ تۇپراقنى شىنجاڭ دەپ ياشامسەن؟ بۇنىڭغا يول قويمايمىز. شۇنىڭ ئۈچۈن بىز بۈگۈندىن باشلاپ ئۆزىمىزنىڭ روھىي ھالىتىنى ئاللانىڭ زەپىرى چۈشىدىغان بىر ئىبادەتكە، ئاللانىڭ پەتھى زەپىرى چۈشىدىغان شۇ بىر ھەرىكەتكە، يەنە جىھادقا ئايلاندۇرۇشىمىز، بۇنىڭغا ھازىر تۇرۇشىمىز ۋە بۇ ھەرىكەتكە ئۆتۈشىمىز لازىم، زامانى ۋە ماكانى كەلگەن چاغنىڭ ئۆزىدە. بۈگۈن بۇ روھنى يارىتىشىمىز ۋە بۇ روھنى جانلىق ھالەتتە ھەر بىر شەرقىي تۈركىستانلىق قەلبىمىزنىڭ روھىي دۇنياسىدا ھۆكۈمران ئورۇندا تۇرۇشى لازىم. مۇشۇنىڭ ئۆزى ئىبادەت. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته.